اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد. ہو آقای محمد علی سلام، خوب هستی شما؟ علیکم السلام آقا خیر. منم خوبم، شما خوبی آقا؟ منم خوبم. شب شما بخیر. خوبم. شب شما بخیر. شما هم خوبم. شب شما هم بخیر. خوب هستی شما؟ بله آقا خوبم. چرا پریکٹس کیوں نہیں کر رہے آپ؟ مجھے نام کو نہیں کیا تھا یہ بات. خوب. آقای محمد علی شام خوردی شما؟ بله من شام خوردم. شام چه خوردی شما؟ من برنج و گوشت. خوشمزه بود؟ بله خیلی خوشمزه. دیشب چه خوردی شما؟ دیشب برنج خوردم. امروز چند شنبه بود؟ امروز یک شنبه است. امروز یک شنبه است. فردا چند شنبه است؟ فردا چند شنبه است؟ فردا سه شنبه است. بعد از یک شنبه سه؟ एकदम एक से तीन؟ دو شنبه. بس فردا دو شنبه است. پس فردا سه شنبه است. دیروز چند شنبه بود؟ دیروز بله. دیروز جمعه است. شنبه است. دیروز میں نے است کا بود کا دیروز شنبه بود. اتنے نالائق کیسے ہو گئے بھائی؟ دیروز چند شنبه بود. دیروز شنبه بود. خوب. آقای جوهر سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام. خانواده شما خوبن؟ بله انا خوبم. خوش میگذره؟ بله خوش میگذره. بله زندگی خوش میگذره. خوب. شما اهل کجا هستی؟ من اهل اردوی. بله من اهل اردوی هستم. بله. شما کجا درس میخوانی؟ من حوزه علمیه امام حسن اصغری علیه السلام درس میخوانم. بله. خوب. آقای مطهر سلام، خوب هستی شما؟ علیکم السلام آقا. بله من شما خوبی؟ منم خوبم. شب شما بخیر. من بخیر آقا. خوش میگذره؟ بله خیلی خوش میگذرم. پریروز چند شنبه بود؟ بله آقا. پریروز چند شنبه بود؟ پریروز شنبه بود. نه دیگه، پریروز جمعه بود. دیروز شنبه بود. بله بله. پریروز جمعه بود. دیروز شنبه. امروز یک شنبه. شما بفرمایید بعد از پنجشنبه چند شنبه است؟ بعد از پنجشنبه چند شنبه جمعه است؟ است. جمعه است. بله. دوشنبه بعد از چند شنبه است؟ دوشنبه بعد از یک شنبه است. بله. سه شنبه قبل از چند شنبه است؟ سه شنبه قبل از دوشنبه است. بله. نه چطور؟ سه شنبه قبل از سه شنبه چطور میشه؟ سه شنبه قبل از چهار شنبه است. اچھا قبل از قبل. بله. بله بله. بله. خوب. بشرا خاتون هستی شما؟ سلام. سلام آقا. و علیکم السلام. خوب هستی بشرا؟ هر دو تا بشرا هستی. میرسم. بشرا خاتون شما خوبی؟ بله من خوبم. شما خوبی؟ منم خوبم. خانواده شما خوبن؟ آنا خوبن. خوش میگذره؟ خانواده شما چی خبره؟ آنا هم خوبن. ممنون. خوش میگذره؟ بله خوش میگذره. شما زندگی خوش میگذره. شما چند شنبه بازار میروی؟ بله. جناب 3 دن سے آج ہماری کلاس نہیں ہو پائی نا، اس لیے. تو ویڈیو بھی نہیں دیکھی ہوگی. توفیق آپ کو نہیں ہوئی ویڈیو دیکھنے کی؟ جناب بھی ایک دیکھ پائے تھے. دیکھیں بھائی، غلط بات ہے. خوب. بشرا زیدی سلام، شما خوبی؟ بشرا زیدی سلام، خوب هستی شما؟ بشرا اهل بھوپا، خوب هستی شما؟ الحمدلله. شما خوبی؟ منم خوبم. ممنون. خانواده شما خوبن؟ آنا خوب. خانواده خوبه؟ آنا هم خوبن. ممنون. شام خوردی شما؟ شام نخوردم. چرا؟ بله. خوب. شما بفرمایید. خوش میگذره؟ بله زندگی خوش میگذره. زندگی خوش میگذرد. خوب. بله. امروز چند شنبه است؟ امروز یک شنبه است. امروز یک شنبه است. دیروز چند شنبه بود؟
بله آقا. دیروز چند شنبه بود. شنبه بود. بله. خیلی خوب. خب شما چند شنبه بازار می روی؟ بشرا شما چند شنبه بازار می روی؟ بله آقا. من نه بازار بازار نمی روم. من بازار نمی روم. من بازار نمی روم. خوب نصرت جان اسم شما چیست؟ نصرت جان هستی شما؟ بله نیستن. خوب بله فاطمه جعفری سلام، خوب هستی شما؟ و علیک السلام. منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ بله خوبم. خانواده شما چیست؟ آنها خوبن ممنون. خوش میگذره؟ بله خوش میگذره. شام چه خوردی آقا؟ من شام گوشت خوردم. شما شام چه خوردی؟ من شام سیب زمینی خوردم. شما اهل کجا هستی؟ من اهل منگلور هستم. شما بفرمایید. پنجشنبه بعد از چند شنبه است؟ پنجشنبه بعد پنجشنبه بعد از بله دیگه چهارشنبه. بله خیلی خوب گفتی نیاز بانو، خیلی خوب گفتی. بله پنجشنبه بعد از چهارشنبه است. خوب خیلی خوب. باید خود شما مرور کنید. پنجشنبه بعد از چهارشنبه است. شما بفرمایید فاطمه جعفری سه شنبه بعد از سه شنبه چند شنبه است؟ بعد از سه شنبه چند شنبه است؟ پنجشنبه است. بتائیے 3 کے بعد 5 آ جاتا ہے ان کے ہاں سیدھا. بعد از سه شنبه این جای چهارشنبه است. بله این جای خندنی نیست فاطمه جعفری، جای خندیدن نیست. تطهیر زهرا اسم شما چیست؟ اسم من تطهیر. سلام آقا. خوبی شما؟ منم خوبم. شما خوبی؟ بله الحمدلله. شما اهل کجا هستی؟ من اهل کانپور هستم. کجا زندگی میکنی؟ من در لکنو زندگی میکنم. شما کجا؟ من در گجرات زندگی میکنم و اهل امروهه هستم. شما بفرمایید شما طلبه هستی یا دانشجو؟ من طلبه هستم. شما کجا درس میخوانی؟ من در تنظیم المکاتب درس میخوانم. بله از درس ها راضی هستی؟ بله خوب راضی هستم. شما زبان فارسی دوست داری؟ خیلی دوست دارم. الان زبان فارسی متوجه میشی؟ بله آقا من متوجه. شما هر روز کلاس میایی یا بعضی روزها؟ من هر روز کلاس میایی. چرا دیده نمیشی؟ آپ پہلی دکھائی تو ایسا لگ رہا ہے جیسے پہلی بار دیکھی ہیں. روز آتی ہیں آپ؟ آگا ڈسکنیکٹ ہو جاتا ہے نا کبھی کبھار بیچ میں، کبھی کبھار ایسا ہوتا ہے کہ ویڈیو میں پریکٹس کرتی ہیں؟ جی آگا کوشش کرتی ہوں میں برابر سنوں. جی روز آئیے اور روز آپ سے بات کی جائے گی کچھ دن تک. جی آگا انشاءاللہ. خوب. سکینه سلام، خوب هستی شما؟ آقا سلام علیکم. و علیک السلام. خانواده شما خوبن؟ آنها هم خوبن. شب شما بخیر. شب شما هم بخیر. خوش میگذره؟ میگذره. شام خوردی شما؟ الان نخوردم. شما طلبه هستی یا دانشجو؟ من طلبه هستم. شما کجا درس میخوانی؟ من در حوزه علمی امام حسن عسکری علیه السلام درس. از درس راضی هستی؟ بله از درس راضی هستم. عذرا علی هستی، فاضل هستی، عذرا بطول هستی؟ عذرا بطول هستی. سلام. السلام علیکم آقا. و علیک السلام. خوب هستی شما؟ من خوبم الحمدلله ممنون. شما خوبی؟ بله من خوبم. خانواده شما خوبن؟
آنا هم خوبان خانواده شما چه خبر؟ آنا هم خوبان. شب شما بخیر. سلام علیکم. شب شما هم بخیر بگید. بله دیگه رفت دیگه رفت. شفاعت فاطمه سلام، خوب هستی شما؟ بله شفاعت فاطمه شما هستی؟ فرهین زهرا هستی شما؟ چرا صحبت نمی کنید؟ بیایی صحبت کنید. شفاعت فاطمه، فرهین زهرا بیایی صحبت کنید. صدا میرسه؟ میری آواز آ رہی ہے آپ کو؟ بولیے. السلام علیکم آقا. وعلیکم السلام سید میسم. اسم شما چیست؟ اسم من علینا فاطمه. علینا شما اهل کجا هستی؟ من اهل گجرات هستم. کجا شما کجا؟ من الان کانودر زندگی، من در گجرات زندگی میکنم ولی اهل امروهه هستم. شما کجا زندگی میکنی؟ من در گجرات زندگی میکنم. ایالت گجرات کدوم شهر؟ کون سے شهر؟ شما کدوم شهر زندگی میکنی؟ گجرات در وڈودرا. وڈودرا زندگی میکنی. خوب شما زبان فارسی دوست داری؟ بله آقا من زبان فارسی را خیلی زیاد دوست دارم. شما چه کاره هستی؟ نه آقا من دانشجو هستم. من پرسیدم شما چه کاره هستی بگید من دانشجو هستم. من دانشجو هستم. بله. شما کجا درس میخوانی؟ در جامعه الرضا علیه السلام درس میخوانم. این جامعه الرضا کجا است؟ پونه، مهاراشتر. خیلی خوب. شما از درس راضی هستی؟ بله آقا من از درس راضی هستم. خیلی خوب. موفق باشید. شام خوردی شما؟ بله آقا من نه آقا من شام نخوردم. شام نخوردی. خیلی خوب. فرهین هستی؟ شفاعت فاطمه، طاهرہ کاظمی، تطہیر زہرا ہستن؟ ہر کی ہست صحبت کنے. کوئی بھی ہو چاہے پہلی بار آئی ہوں بتائے تو صحیح. میری آواز نہیں آ رہی؟ تطہیر زہرا جی جی آقا آ رہی ہے. با شما صحبت کر دم. تطہیر جی آقا ہو چکی ہے ہماری. پہلے طاہرہ کاظمی، سیدہ فرین زہرا، شفاعت فاطمه، طاہرہ کاظمی. وعلیکم السلام. خوب ہستی شما؟ پہلی بار آئی ہیں آپ؟ جی آقا. تو ویڈیو آپ دیکھیے گا کس پر؟ گروپ جو ہے میں ویڈیو اس پہ گروپ پہ ڈلتی ہیں اور اس پہ یوٹیوب پہ جب جائیں گی تو حوض علمیہ امام حسن عسکری کے نام سے جب اس میں پلے لسٹ میں جائیں گی تو نیو فارسی 1 قدر نقوی کے نام سے تو وہ شروع کی ریکارڈنگ آپ ضرور سنیں گی تاکہ جلدی جلدی آپ کو یہاں تک پہنچے، بول چال آئے، پھر آگے بات کریں گے. ٹھیک ہے. تطویر فاطمہ سلام، خوب ہستی شما؟ سلام آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ من حال شما خوب است؟ بله حال من خوب است. شما شام خوردی؟ نه من شام نخوردم. شما اهل کجا هستی؟ من اهل لکنو هستم. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. من دانشجو هستم. شما کجا درس میخوانی؟ من در حوزه علمیه آیت الله سیستانی در نجف. شما مجازی درس میخوانی آنلاین؟ بله آقا. بله خیلی خوب، موفق باشید. زبان فارسی دوست داری شما؟ خیلی دوست داری. دوست دارم. خیلی خوب، خیلی دوست دارم. بله ببخشید آقا میری ایک ریکویسٹ ہے. ایکچولی میں آج ٹریول کر رہی ہوں تو تھوڑا سا اشکالی نہ دارے. بھلے اشکالی نہ دارے. میں آپ کی پرابلم سمجھتا ہوں، آپ ہمیں سمجھیں. جب سمجھنا افہام و تفہیم ہوتی ہے تب معاملہ آگے بڑھتا ہے. اب آپ کی مجبوری ہے تو ہم آپ سمجھ رہے ہیں، لیکن جب ہم کہتے ہیں آپ لوگ جو آتے ہیں وہ بھی، جو نہیں آتے وہ بھی، کسی وجہ سے وہ ریکارڈنگ ضرور سنا کریں، پریکٹس کریں. آپ لوگ سب پڑھ جائیں، بول جائیں، اس سے اچھی اور ہمارے لیے کیا خوشی ہوگی. آشکار فاطمہ سلام، خوب ہستی شما؟ سلام علیکم. السلام. من خوبم، شما خوبی؟ منم خوبم. شب شما بخیر. الحمدللہ. شب شما ہم بخیر. شام خوردی شما؟
بله من شام خوردم نان و شام. گوشت خوردم. بله شما چه کاره هستی؟ من طلبه هستم. شما کجا درس میخوانی؟ من در مدرسه امام حسن عسکری علیه السلام کانودر درس میخوانم. شما کتاب چندم هستی؟ من کتاب دوم را خوانم. خیلی خوب. از درس راضی هستی؟ بله بله راضی هستم و ممنون و متشکرم. سلامت باشید. شما اهل کجا هستی؟ من اهل شکارپور هستم. بله سلامت باشید. شما بفرمایید امروز چند شنبه است؟ امروز یک شنبه است. بله بعد از یک شنبه چند شنبه است؟ کیا چه فرمودی؟ چه فرمودی؟ بعد از یک شنبه چند شنبه است؟ بعد از یک شنبه بتا رہے آقا. شنبه آقا شنبه است. یعنی اتوار کے بعد ہفتہ آتا ہے؟ بعد از یک شنبه. جی آقا دو شنبه است آقا. سوال پہ غور کیجئے. جی آقا. بعد از یک شنبه یعنی اتوار دو کے شنبه بعد است. چند شنبه است؟ دو شنبه است. دو شنبه است. شما چند شنبه بازار می روی؟ من چهار شنبه بازار می روم یعنی بود کے دن. بله میفهمم من میفهمم. سبی کے سلام. خوب هستی شما؟ سلام منم خوبم شما خوبی؟ منم خوبم ممنون. شب شما بخیر. شب شما هم بخیر. خوب هستی؟ خانواده شما خوبن؟ آنها خوب هستند. خوش سلامتی. میگذره؟ بله زندگی خوش میگذارد. شما کتاب داری؟ بله من کتاب دارم. کتاب برای چیست؟ کتاب برای خواندن است. شما خودکار داری؟ بله من خودکار دارم. خودکار برای چیست؟ خودکار برای نوشتن. شما شام خوردی؟ بله من شام خوردم. شما چه کاری هستی؟ من طلبه هستم. کجا درس میخوانی؟ من در حوزه علمیه امام حسن عسکری علیه السلام درس میخوانم. بعد از پنجشنبه چند شنبه است؟ بعد از پنجشنبه جمعه است. بله قبل از سه شنبه چند شنبه است؟ قبل از سه‌شنبه دوشنبه است. بله دوشنبه بعد از چند شنبه است؟ دوشنبه بعد از یک شنبه است. بله خیلی خوب. احسن خیلی خوب. حسن فاطمه سلام. خوب هستی شما؟ حسن فاطمه سلام. خوبم هست. خوب هستی؟ بله خوبم هستم. خوبم هستم یا تو کہیے خوبم یا خوب ہستم کہیے یا کہیے خوبم یعنی میں ٹھیک ہوں یا خوب ہستم میں ٹھیک ہوں. ہستم کے بدلے ہے وہ میم خوبم میں. من خوبم کہیے یا کہیے من خوب ہستم. شما اہل کجا هستی؟ من اهل ممبئی هستم. خوش میگذره؟ بله آقا خوش میگذرم. نہ شما نہ گزارید. آپ مت گزاریے. زندگی کو گزاریے. ابھی آپ کی عمری کیا ہے جو آپ گزر رہی ہیں؟ می گزرم. بله زندگی خوش می گذارد. زندگی خوش می گذارد. بله فلک نجفی سلام. خوب هستی شما؟ خانم فلک نجفی سلام. خوب هستی شما؟ آقا الحمدلله خیلی خوب. شما آقا؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ الحمدلله خیلی خوب. خانواده شما چقدر است آقا؟ الحمدلله. شام خوردی شما؟ بله شام خوردم. شما؟ منم شام خوردم. شام چی خوردی شما؟ من شام برنج خوردم. چی خوردی آقا؟ من گوشت خوردم. خوشمزه بود برنج؟ بله خوشمزه بود. شما بفرمایید بعد از سه شنبه چند شنبه است؟ بله آقا؟ بعد از سه شنبه چند شنبه است؟ بعد از سه شنبه چهار شنبه است. بله جمعه بعد از چند شنبه است؟ جمعه بعد از چند شنبه است؟ جمعه بعد از پنج شنبه است. احسن خوش. بله احسن. شما چه کاره هستی؟ من طلبی آقا. کجا درس میخوانی؟
بله آقا بله من درس حسین امام حسین میخوانم. از درس راضی هستی؟ بله از درس راضی هستیم. سلامت باشید. آقای حسن مهدی سلام علیکم و رحمت الله و برکاته. سلام آقا. خوب هستی شما؟ خوبم، شما خوبی؟ منم خوبم، ممنون. خانواده شما خوبن؟ بله انا خوبم، شما خانواده شما چه خبره؟ آنا خوبن، ممنون. خوش میگذره؟ بله خوش میگذرم. بله. بچه ها خوب هستن؟ بچه ها خوب هستن؟ من بچه ها ندارم. بله. که احتیاج به بچه ها دارم چون من منطق خواندم. اگر بچه میخواهی باید قبلا یه مقدمه ای داشته باشیم، یعنی یه زن میخواهیم، بگی من یه زن میخواهم. خب شما بفرمایید شما چه کاره هستی؟ من طلبه هستم. شما کلاس چندم هستی؟ من کلاس چهارم هستم. شما زبان فارسی دوست داری؟ بله من زبان فارسی خیلی دوست دارم. راضی هستی از زبان فارسی؟ بله هستم. متوجه میشی؟ بله متوجه شدم. خیلی خوب، خیلی مثل بلبل صحبت میکنی. خیلی خوب، خیلی خوب. شما بفرمایید بعد از سه شنبه چند شنبه است؟ بعد از سه شنبه چهار شنبه است. پنجشنبه قبل از چند شنبه است؟ پنجشنبه قبل از چهار شنبه است. پنجشنبه قبل از چند شنبه است؟ پنجشنبه قبل از جمعه است. قبل از جمعه است. شما چند شنبه بازار میروی؟ من جمعه بازار میروم. شما از بازار چی میخری؟ من از بازار پرتقال میخرم. پرتقال میخری. نوش جان، سلامت باشی. ببین آقای آنلاین ها، آقایونی خانم ها و آقایونی که آنلاین هستند، یعنی لیڈیز اینڈ جنٹلمن جو آنلاین ہے، ببین چقدر قشنگ صحبت میکنه. بله خوب هستی؟ کل بله آقای محمد علی زیدی سلام. یکم بلند صحبت کن. خوب هستی شما؟ خانواده شما خوبن؟ خوش میگذره؟ بله آنها خوبن، ممنون. خوش میگذره؟ شما اهل کجا هستی؟ نه دیگه شما اهل دهلی نیستی. کجا زندگی میکنی؟ من دهلی زندگی میکنم. بله من اهل کجا هستی؟ شما اهل کجا هستی؟ اهل فرید آباد هستی. کجا زندگی میکنی؟ شما کلاس چندم هستی؟ شما چه کاره هستی؟ کلاس چندم هستی؟ من کلاس چهارم هستم. بله از درس راضی هستی؟ بله من راضی هستم. از درس شما راضی هستی؟ یا بله دیگه من از درس راضی هستم. من از درس راضی هستم. بله. شام خوردی شما؟ بله من خوردم. بعد از دوشنبه چند شنبه است؟ بعد از دوشنبه سه شنبه است. چهارشنبه قبل از چند شنبه است؟ چهارشنبه قبل از سه شنبه است. چهارشنبه قبل از چند شنبه است؟ چهارشنبه قبل از پنج شنبه است. قبل از پنجشنبه است. شما چند شنبه بازار میروی؟ من بازار نمیروم. شما بازار نمیروی. بله دیگه دوست ندارم. خوب بچہ ها درس چہاردہم. اب دیکھیے بچہ ہا اگر کہا ہے تو برا مت مانیے گا کہ بھائی ہمیں بچہ کہہ دیا، ہم تو بڑے ہیں. بچہ ہا جو کہتے ہیں نا، ہم کہتے ہیں ایسے ہی بولتے ہیں، سب بڑے بھی ہوں تو کہتے ہیں بچہ ہا. گوش کنید دوستو سنیے. درس چہاردہم درس بله فردا انشاءالله با هر دو آقایون صحبت میکنیم. فردا با شما صحبت میکنیم، آماده باشید. بله پس فردا با هر دو تای شما با شما صحبت میکنیم، شما هم آماده باشید. بله درس چهاردهم. درس چهاردهم 14 درس. بله شما بفرمایید ماهای ایرانی یا حفظ کردی؟ ماهای ایرانی، ماهای ایرانی ماه سوم اسمش چیست؟ ماه سوم آقای کی بله بله کی میگه؟ غنچه فاطمه ماه سوم. ماه سوم خرداد. بله ماه ششم شهریور. ببین بله ماه 12 اسفند. ماه 8
आबान माये दवाम दी हश्तुम पूछा है मैंने आबान कल को दिन और महीनों की और फसलों की प्रैक्टिस में बातचीत की जाएगी आपसे। माहे से वोम कोरते खुर्दादस माहे से वोम खुर्दादस माहे चहारुम तीरस माहे पंजुम मुर्दादस माहे शशुम शहरीवारस माहे हश्तुम आबानस माहे नहुम बहमानस माहे दावास्दहुम इसफादस बाले याद शुमा बाशे बाले माहे दहुम दियास माहे याजदहुम बहमान माहे दावास्दहुम इसफान बाले दिगे। इस वाले की लीड इतनी लंबी नहीं है तो हटाना पड़ेगा, ठीक है। माहे नीचे गिर गया जनाब, कोई बात नहीं। माहे अव्वल जोर से माहे अव्वल अरे तुम इतनी जोर से नहीं बोल। फरवरदीन माहे दोम माहे से वोम खुर्दाद माहे से वोम माहे चहारुम तीर माहे चहारुम माहे पंजुम मुर्दाद माहे मुर्दाद माहे शशुम शहरीवार माहे हफ्तुम मेहर माहे हश्तुम आबान माहे नहुम आज़ार माहे दहुम दी माहे याज़दहुम बहमान माहे दावदहुम इसफान। माहे अव्वल, अब मैं आपसे अब ये भी मत सोचिएगा कि मैं ऐसे पूछूंगा माहे अव्वल माहे दोम, सीधा पूछूंगा माहे शशुम शहरीवार माहे से वोम। पहले बताएं ऑनलाइन वालों को साफ दिख रहा है? नहीं दिख रहा जी हाँ, लाइट हो रही है जी, लाइट पड़ रही है, बोर्ड पे लाइट पड़ रही है। आप उर्दू बहिश्त नहीं लिख रहा। हाँ ये अगर ये सेकंड लाइन में जो सेकंड लास्ट वर्ड है ये कौन सा है? 11 बहुत लाइटिंग हो रही है। तीर मुर्दाद शहरीवार मेहर आबान आज़ार दी बहमान इस्फंश। वहां से लाइट बंद कर दोगे तो यहाँ लाइट कब रिकॉर्डिंग चल रही है, ठीक है। 12 महीनों के नाम आपको तरतीब से याद होने चाहिए। पहला कौन सा है, दूसरा कौन सा है, तीसरा कौन सा है, चौथा कौन सा है, पांचवा कौन सा है, छठा, सातवां, आठवां, नौवां, 10वां, 11वां। इस्पान देखिए, मैं आप लोगों से बार बार कह रहा हूँ, ताकीद से कह रहा हूँ, क्योंकि आपको मैं पहले लिखवा चुका हूँ, बता चुका हूँ। ये तो आपका शरीफ फरीजा था कि आप लोग याद करके आते हैं, लेकिन फिर भी नहीं याद करके आए। लेकिन अब मैं कह रहा हूँ, लेकिन अगर आप कल याद करके नहीं आएंगे तो मेरा दिल नहीं, मेरी फिटिंग खराब है, इधर दुखेगा, ठीक है, दिल दुखेगा। कल याद करके आइएगा, ठीक है। और फसलें भी याद करके आइएगा। और अगर आपको उर्दी बहिश्त और आबान अगर नहीं दिख रहा तो वो इसलिए कि यहाँ लाइट नहीं है, उधर लाइट है, वहां से पड़ रहा है बोर्ड पे, इसलिए वो नहीं चमक रहा है। और जी क्या है जी, शहरी वर्ड के बाद क्या है? मेहर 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 लिखवाया तो था ना मैंने आप लोगों को। मेहर आबान आज़ार दी बहमान इस्मान। और फसलें भी आपको याद लिखवाई थी मैंने शुरू की 3 फसलें बहार
اگلی تابستان، فصل تابستان یعنی گرمی. اگلے 3 مہینے پتجھڑ یعنی پائیز، فصل پائیز. اور اگلے 3 زمستان، فصل زمستان سردی کا موسم، فصل زمستان. یہ میں لکھوا چکا ہوں. اور ریکارڈنگ پہ جب آپ پلے لسٹ میں جائیں گے تو اس کا میں نے ریکارڈنگ کا نام ہی یہ رکھا ہے، دن اور مہینوں کے نام. دن اور مہینوں کے نام تو وہاں پہ دیکھ لیجئے گا، یا فصل اور مہینوں کے نام ایسے کچھ ہیڈنگ ہے اس پہ ڈلی ہوئی، تو دیکھ لیجئے گا. تفصیلی میں اس کو سمجھا چکا ہوں آپ کو. آج میں اس لیے اور بتا رہا ہوں کہ کل آپ اسے یاد کر کے آئیے گا 12 مہینوں کو. میں کل آپ سے پوچھ لوں گا ماہ نہوم چیز، ماہ ہفتم چیز. کیونکہ سامنے لکھا ہوا ہے اس لیے سب جواب دے رہے ہیں. کل کو بغیر لکھے ہوگا تب پوچھوں گا آپ سے. ماہ ششم چندہ چیز، ماہ ششم چیز، ماہ ششم بہار. بھلے بہار فصل چندو میں سال است. بہار فصل اول سال است یعنی کیا؟ بہار سال کی کون سی فصل ہے؟ 4 ہے نا. پہلی فصل ہے بہار، دوسری فصل ہے تابستان، تیسری فصل ہے پائیز، چوتھی فصل ہے زمستان. بہار فصل چندو میں پائیز است. وہ فصل بہار فصل چندو میں سال است. بہار سال کا کون سا موسم ہے؟ کون سے نمبر کا موسم ہے؟ آپ کہیے بہار فصل اول سال است. تابستان فصل دوم سال است. پائیز فصل سوم سال است. زمستان فصل چہارم سال است. سال کی چوتھی فصل ہے. سال کی چوتھی فصل ہے. ٹھیک ہے، متوجہ شدید آن لائن. ہاں جی وہ اس میں ویسا والا لیپ ٹاپ ہے نا یہ، تو اس میں وہ نہیں ایک ہی ہے. خوب متوجہ شدید آن لائن. ہاں آغا ابھی وہاں کون سی فصل ہے؟ بھلے الان فصل پائیز است. الان فصل پائیز است. بتا 8واں مہینہ چل رہا ہے، شاید 7واں یا 8واں. بھلے پائیز فصل پائیز الان زمستان شروع میشه. زمستان شروع میشه. اینجا زمستان است. بھلے خوب. آپ سے سوال کس طرح سے ہوگا؟ آبان ماہ چندو میں سال است. آبان ماہ ہشتو میں سال است. سوال کس طرح سے کروں گا میں کل کو آپ سے؟ بھلے فصل مثلا آپ سے کہوں گا ماہ سوم چیز، ماہ سوم خرداد. ایک طریقہ یہ ہو گیا سوال کرنے کا. دوسرا سوال کیا ہوگا؟ خرداد ماہ چندو میں سال است. خرداد سال کا کون سا مہینہ ہے؟ تو آپ کہیں خرداد ماہ سوم میں سال است. جواب ہے کہ سوال دو کا طریقے 2 ہو گئے. ایک کیا؟ فصل سوم میں سال چیز نہیں، ماہ سوم میں سال چیز. سال کا تیسرا مہینہ کون سا ہے؟ یا کہوں گا ماہ سوم چیز، تو آپ کہیں ماہ سوم خرداد است. ایک طرح سے میں کہہ دوں گا خرداد ماہ چندو میں سال است. سال کا کون سا مہینہ ہے؟ ٹھیک ہے. پاک کو نام بھیا آپ ہی بات کرو، میرا ایئرپورٹ دور تک جا رہا ہے، دور تک نہیں جا رہا ہے. ٹھیک ہے، الٹا لگا لوں تاکہ شاید ادھر سے تھوڑا سا اسپیس بن سکے. ہاں ادھر سے اسپیس بن رہا ہے. خوب خیری متشکر. ہاں یہ بھی کمال ہے. میں بھی بتائیے میں اتنا کام کر سکتے ہیں، کر ہی نہیں رہے ہم وہی لیڈ. خوب سوال اس طریقے سے پوچھوں گا آپ سے. ماہ سوم سال چیز. ماہ سوم سال چیز سال کا تیسرا مہینہ. ماہ سوم تیسرا مہینہ. ماہ سوم سال سال کا تیسرا مہینہ کیا ہے؟ تو آپ کہیے خرداد. خرداد
माहे सेवो में साल अस्त। एक सवाल तो ये हो गया, तरीका एक सवाल का। दूसरा तरीका ऐसे पूछूंगा आपसे, खुर्दाद माहे चंदुमे साल अस्त। चंदुम यानी कौन सा, चंदुम यानी कौन सा या कौन सी। सवाल क्या है, खुर्दाद माहे चंदुमे साल अस्त, खुर्दाद साल का कौन सा महीना है। तो आप कहिएगा खुर्दाद माहे सेवो में साल अस्त। सवाल देखिए, जब तरीका बस बदला है सवाल का, सवाल का साफ दिख रहा है नहीं? जी हाँ भले आगा। ठीक है, तरीके दो है, दो तरीके से सवाल करूंगा आपसे। माहे सेवो में साल चीज या माहे सेवो में साल कुदामस। माहे सेवो में साल कुदामस कौन सा है, माहे सेवो में साल कुदामस, साल का तीसरा महीना कौन सा है। तो आपको ये खुर्दाद माहे सेवो में साल अस्त। ठीक है, फिर कहूंगा खुर्दाद माहे चंदो में साल अस्त, खुर्दाद माहे सेवो। ये जवाब और ये जवाब सेम टू सेम है नहीं है, देखिए आप, खुर्दाद माहे सेवो में साल अस्त, खुर्दाद माहे सेवो में साल अस्त। सवाल जवाब एक है, सवाल दो है, तरीका वो दो है। एक है माहे सेवो में साल चीज और एक है खुर्दाद माहे चंदो में साल। समझ रहे हो ना? तो इस तरह कह देते हैं ना, माही से वो में साल खुर्दाद है। ये भी ठीक है, माहे सेवो में साल खुर्दाद अस्त। अगर आपसे पूछे माहे सेवो में साल चीज तो आप यहाँ पे कहिए माहे सेवो में साल, यहाँ ना लगा के यहाँ कहिए खुर्दाद अस्त, माहे सेवो में साल। बल्कि फन्नी तौर पे जवाब यही ठीक है, क्योंकि माहे सेवो में साल चीज, उस चीज की जगह जवाब आना है ना खुर्दाद अस्त। माहे सेवो में साल खुर्दाद अस्त, यहाँ पे क्या है खुर्दाद माहे चंदो में साल अस्त, यहाँ खुर्दाद माहे चंदुम की जगह, क्योंकि जो क्वेश्चन मेन होता है उसकी जगह जवाब आता है ना। चंदुम कौन सा, सेवोम तीसरा, खुर्दाद माहे सेवो में साल। मुतवज्जि शुदीद हमें ये शुमा फर्दा वाले फर्दा में पुरसम की मुतवज्जि शुदे भले भले आगा। भले आगा। पहले को फर्दा मी फहमीम की मुतवज्जि शुदे। पूछा आपको नाम बस। अब कल की एक लास्ट की बात और जो मैंने जल्दी जल्दी में कही थी वो समझा दूं, फिर उसके बाद दर्स पे आते हैं, वरना दर्स नहीं पढ़ रहा कई दिन से, सिर्फ मताली पढ़ रहे हैं। लेकिन ये भी दर्सी है, ये भी दर्सी है। इश्काली नदारे हास्तिंजा मी भी नाम निगामी कुनम बायत बे नवीसीदा, बायत बे नवीसीद। आप लोगों से तो मैं देख लूंगा लिखा हुआ, लिखना माले शुमा इंजा हस्ती माले दिखे। कल हमने बताया था मस्दर से माजी मुतलक बनता है कैसे, बहुत आसान, नून गिरा दीजिए मस्दर के आखिर से। ठीक है, मसलन रफ्तन, सभी के बायत तवज्जो दाश्ते बाशीद। रफ्तन, रफ्तन माजी मुतलक, माजी मुतलक बनाने के लिए क्या करते हैं, नून गिरा दीजिए माजी मुतलक मस्दर के आखिर से हो जाएगा। ठीक है, माजी करीब बनाने के लिए क्या करना है, इसी माजी मुतलक के आखिर में हे और अस्त बढ़ा देंगे, हे और अस्त बढ़ा देंगे, हे और अस्त। देखिए मस्दर से तो माजी मुतलक बना है, अब जो और माजी है वो माजी मुतलक से है। देखिए माजी मुतलक से माजी करीब क्या है, माजी मुतलक के आखिर में राफ प्लस है और है अस्त। कैसे होगा, रफ्ते अस्त बराबर रफ्ते अस्त। गया है, गया, देखिए यहां भी क्या था, गया, गया, क्योंकि यहाँ पे क्योंकि कॉमन था ना, मुतलक था, इसलिए गया। यहां पर कैद लगी है करीब की, गया है। ठीक है, गया
اور رفت است، اسی کی گردان کر لیجئے. رفت است، رفت اند، رفت، کیونکہ یہ تو پہلا صیغہ بنا نا، وہ ایک گیا ہے، وہ گیا ہے یا گئی ہے، وہ سب کے لیے کیا آئے گا؟ رفت اند، وہ سب گئے. تھرڈ پرسن، کیونکہ تھرڈ پرسن یا تو ایک ہے رفت است، یا ایک سے زیادہ ہے تھرڈ پرسن تو رفت اند، یا سیکنڈ پرسن ہے تو رفت ای، رفت ای، رفت ای. تو ایک سیکنڈ پرسن کا ایک یا سیکنڈ پرسن کا ایک سے زیادہ رفت عید. یا فرسٹ پرسن ہے، فرسٹ پرسن ہے اور اس کا ایک ہے تو کیا کہیں گے؟ رفت ام، رفت ام، میں گیا ہوں، رفت ام. یا فرسٹ پرسن کا ایک سے زیادہ ہے رفت ایم، رفت ایم، رفت ایم. یہ ہو گیا ماضی مطلق. رفت است، رفت اند، رفت ای، رفت عید، رفت ام، رفت ایم. یہ وہی ہے، دارت، دارن، داری، داری، دارم، داری، بھی ویسے ہی ہوگا کیونکہ دارت پریزنٹ تھا. ماضی مطلق کی آپ کریں گے تو رفت، نون دال بڑھا دیجئے، رفتند، رفتی، رفتید، رفتید، رفتم، رفتیم. ٹھیک ہے. فعل کوئی سا بھی بنے، ماضی مطلق ہو چاہے ماضی قریب چاہے ماضی بعید، کوئی سا بھی فعل ہو، یہ 6 چیزیں تو رہنی ہیں. فرسٹ پرسن، سیکنڈ پرسن، تھرڈ پرسن. فرسٹ پرسن کا ایک ہے تو واحد متکلم، فرسٹ پرسن کا ایک سے زیادہ ہے تو جمع متکلم، سیکنڈ پرسن کا ایک ہے تو واحد حاضر، ایک سے زیادہ ہے تو جمع حاضر. فرسٹ پرسن کا ایک ہے تو رفت، کیا کہیں گے؟ واحد غائب، اور ایک سے زیادہ ہے تو نون دال جمع غائب. یہ تو سب کا رہنا. تو ماضی مطلق اور ماضی قریب ہم نے کل پریکٹس کرائی، اور ایک ماضی بعید کی کرا دیتے ہیں. چلیے زیادہ نہیں، 3 کر دیتے ہیں، باقی استمراری بعد میں. تو ماضی مطلق، ماضی قریب، اور ایک ہے ماضی بعید. اس میں کیا کرنا ہے؟ ماضی مطلق کے آخر میں ہے اور بود بڑھا دینا ہے. ہے اور بود. ماضی مطلق ہے رفت بود، ایک منٹ یہاں لکھ دیتے ہیں. ماضی بعید، ماضی بعید، ہاں کیسے بنے گا؟ رفت یعنی ماضی مطلق پلس ہے بود برابر رفت بود، رفت بود. اب وہ بڑھاتے جائیے، بودند، رفت بودند، بودی، رفت بودید، رفت بودند، یہ دقیقے، رفت بودید، رفت بودند، رفت بودی، رفت بودید، رفت بودم، رفت بودیم. متوجہ شدید. ماضی مطلق، ماضی قریب، ماضی بعید. ماضی مطلق تو مصدر سے بنے گا. کیسے بنے گا؟ بس نون گرا دیجئے، نون گرا کے پہلا صیغہ بنے گا ماضی مطلق کا پہلا. اس کے آخر میں اسے جمع بنانے کے لیے نون دال، واحد حاضر بنانے کے لیے یا، جمع حاضر بنانے کے لیے یہ دال، واحد متکلم بنانے کے لیے میم، جمع متکلم بنانے کے لیے یہ میم. اب ماضی مطلق سے بنے گا ماضی قریب. کیسے؟ ماضی مطلق کے آخر میں ہے ارست، ہے ارست بنا دیا پہلا صیغہ. وہ گیا ہے یا وہ گئی ہے، وہ گئے ہیں یا وہ گئی ہیں تو رفت ان. تو گیا ہے یا تو گئی ہے رفت ای. تم گئے ہو یا تم گئی ہو رفت عید. میں گیا ہوں یا میں گئی ہوں رفت ام. ہم گئے ہیں یا ہم گئی ہیں رفت عید. ماضی بعید، ماضی مطلق کے آخر میں ہے اور بود بڑھا دیجئے، رفت جی بود، رفت پہلا بن گیا. وہ گیا تھا یا گئی تھی، وہ گیا تھا یا گئی تھی کہہ لیجئے. رفت بودند، وہ گئے تھے یا وہ گئی تھی. رفت بودی، تو گیا تھا یا تو گئی تھی. رفت بودی، تم گئے تھے یا تم گئی تھی. رفت بودم، میں گیا تھا یا میں گئی تھی. رفت بودیم، ہم گئے تھے یا ہم گئی تھی. وہی طریقہ ہے. تو یہ 3 آپ لکھ رہے ہیں، ویڈیو دوبارہ دیکھ کے آپ اس کو پھر دہرائیے گا، ریوائز کیجئے گا، پریکٹس کیجئے گا. باپ کو نام بلے متوجہ شدید آشکار فاطمے. بلے بلے آغا، من فہمیدم ما فہمیدیم. سلامت باشید.
خب بیایم سر درس 14 درس 14 صحبت کنید. این آقا معلم است. این آقا معلم است. بله. این پسرها طلبه هستند. این پسرها طلبه هستند. نه دیگه طلبه نیستند، امامه ندارن، ٹوپی اوپی کلا ندارن، اینها دانشجو هستند. جناب ہم لوگ دانشجو درس می پرسد. دانشجو از استاد درس می پرسد. یعنی اسٹوڈنٹ معلم سے سبق پوچھ رہا ہے. جناب ہو سکتا ہے جناب. بله. استاد یعنی معلم چه دارد؟ معلم کیف دارد. معلم کیف دارد. طلبه چه؟ دانشجو چه دارد؟ دانشجو کتاب دارد. کتاب دارد. دفتر دارد. دفتر خا اینا پاک کنید. خا خے کی تختی پہ آئیے، گوش کنید و بخوانید. لیکن یہاں پہ 3 چیزیں ہیں. نگاہ کنید، گوش کنید، بخوانید. دیکھ رہے ہیں آپ 3 تصویریں یہاں آنکھیں بنی ہوئی ہیں، یعنی نگاہ کنید دیکھیے، یہاں ایئر فون بنا ہوا ہے یعنی گوش کنید سنیے، یہاں پڑھ رہا ہے یعنی بخوانید. انہوں نے یہاں لکھا گوش کنید و بخوانید، سنیے اور خار. تلفظ میرے ساتھ بولیے، پروناؤنسیشن. خر، تاخت، ناخ، شاخ، خرگوش. اچھا یہ بتائیے خرگوش کو خرگوش کیوں کہتے ہیں؟ خر یعنی گدھا، گوش یعنی کان، گدھے کے کان، کیونکہ خرگوش کے کان گدھے جیسے ہوتے ہیں اس لیے شاید اسے خرگوش کہتے ہیں. بھلے. خرگوش، خربوزے. اسے آپ لوگ کیا کہتے ہیں؟ اسے بتائیے آپ لوگ. جی نہیں، یہ خربوزہ نہیں ہے. خربوزہ وہ ہوتا ہے جو گول ہوتا ہے، الگ الگ نسل کا. اسے ہمارے یہاں پھوٹ کہتے ہیں. نہیں اسے پھوٹ کہتے ہیں گاؤں میں کہیں پہ. آگے سردہ ہے نا. اسے خربوزے کہتے ہیں، اور جسے ہم خربوزہ کہتے ہیں اسے طالبی کہتے ہیں. چھپو. طالبی. طالبی یعنی جسے ہم خربوزہ کہتے ہیں. خربوزہ کہتے ہیں. خربوزہ. واٹر میلن. بولے دیگے خربوزہ. جسے ہم خربوزہ کہتے ہیں اسے طالبی، اور جسے یہ خربوزہ کہتے ہیں وہ ایسے لکھتے ہیں خربوزے. اسے کیا کہتے ہیں؟ خربوزے اسے کہتے ہیں یہ جسے پھوٹ ہوتی ہے نا. جی جناب بولیے. جی پھوٹ ہوتی ہے. پھوٹ آتی ہے، لمبی لمبی کھیتوں میں اگتی ہے. میٹھا بھی ہوتا ہے، عجیب سا بھی ہوتا ہے، وہ کئی طرح کا ہوتا ہے. بہرحال پہلے ککڑی ہوتی ہے، اس کے بعد پھوٹ بن جاتی ہے. ککڑی کی پھوٹ نہیں بنتی، پھوٹ الگ ہوتی ہے، اتنی موٹی ہوتی ہے. خربوزے کی شکل میں ہوتی ہے لیکن لمبا ہوتا ہے. لمبا خربوزے. نوشتید بله بیایید. خر. کتاب و ماس کنید. کتاب. گدھے. گدھا. ڈنکی. گجرات میں گدھیڑو.
الاغ گدھا. خربی الاغ بھی گدھے کو کہتے ہیں، الاغ بھی کہتے ہیں، خر بھی کہتے ہیں، الاغ بھی کہتے ہیں، خر بھی کہتے ہیں. اور لوکل زبان میں ایک لفظ اور کہتے ہیں دراز گوش، لمبے کان، دراز گوش بھی کہتے ہیں. بہرحال وہ نہ لکھیں، آپ اتنا ہی لکھ لیجیے. متوجہ شدید الاغ خر، الاغ خر. تاخ، تاخ یعنی بیڈ، ڈبل بیڈ ہو یا جون سا بھی بیڈ ہو. تاخ، تاخ، یعنی بیڈ، بیڈ. تخت یعنی بیڈ، تخت بیڈ، تخت وغیرہ، بیڈ وغیرہ سب. چوکی تخت یعنی بیڈ. ناخ، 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 دھاگا، دھاگا. ناخ اگر آیا ہے تو سوزن بھی ساتھ آئے گی. سوزن، سوزن، دیکھیے اسے سوجن مت پڑھیے گا، سوزن ہے، یہ نقطہ لگا دیا ہے میں نے. سوزن یعنی سوئی، سوئی. اہل گجرات خاص کر کے دھیان دیں، سوجن نہیں ہے، سوزن ہے. سوزن، سوزن یعنی سوئی. بھلے. شاخ، جی اسے ہم پھول کہتے ہیں. شاخ ہوتی اس میں بھی یہ سوزن. شاخ، کیونکہ آپ کہیں شاخ سے اپنی شاخ نہ سمجھ بیٹھے پیڑ کی، اس لیے اس کے ساتھ میں اس کے معنی بھی لکھوا دیتا ہوں، حالانکہ میں لکھوا چکا ہوں. شاخ یعنی شاخ. شاخ یعنی سینگ، شاخ یعنی سینگ. اور شاخے، شاخے کون تھا جو ٹہنی آگا، ٹہنی. شاخے، شاخے، شاخے یعنی ٹہنی، ٹہنی، ٹہنی. اب جب انہوں نے گڑبڑ کی ہے تو اسے یہیں لکھوا دوں. شاخ، شاخے، ریشے، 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 ریشے یعنی جڑ. شاخیں یعنی فروع، فروع دین، دین کی شاخیں. ریشے یعنی اصول، دین کی جڑیں. بہرحال ریشے یعنی جڑ. لیکن شاخ، ہم شاخ کہتے ہیں شاخے کو، وہ شاخ کہتے ہیں سینگ کو، اسی کے جو کوئی کسی کے مار دیتا ہے کبھی کبھی بلا وجہ. نہ ہو رہی. اس کے بعد چلیے جب اس سے ملتا جلتا لفظ ہے تو وہ بھی ہے لکھ دوں. ریش، ریش، بیارڈ، ریش، ریشے، ریش. شاخ، شاخے، کنفیوژن مت کر بیٹھنا. ریش یعنی داڑھی، بیارڈ داڑھی. پاک کو نام دودھ باشید، دودھ باشید، دودھ باشید. تھوڑا جلدی لکھا کریں، ٹھیک ہے؟ جلدی جلدی. خرگوش، خرگوش، پہلے خر یعنی گدھا، گوش یعنی کان، گدھے کے کان. خرگوش، خرگوش یعنی خرگوش، خرگوش. بھلے خرگوش، خربوزے لکھوائی دیا آپ کو. خانے، اب کیا لکھوں؟ خانے یعنی گھر. بھلے. خانم،
خانم عورت لیڈی. خان نہیں مہرارو بیوی کو کہتے ہیں تمہاری لوکل زبان میں. ہاں یہ گجراتی کب سے مہرارو بولنے لگے بھائی؟ یہ تو مبارک پور اعظم گڑھ والے بولتے ہیں. خانم خانم یعنی لیڈی عورت، ضروری نہیں ہے کہ بیوی ہو. خانم دوسرے طریقے کی بھی عورت. خانم یہ آ چکا ہے کیا؟ خیرس خیرس آ چکا ہے نا. خیرس یعنی بھالو، ریچھ بھالو. خیرس یعنی بھالو. خجالت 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 نہ کشید، خجالت نہ کشید، شرماؤ نہیں. خجالت نہ کشید یعنی شرماؤ نہیں. خجالت خجالت شرمانا شرمانا. خجالت یعنی شرمانا. شرمائیے مت. خجالت نہ کشید بے کوئی. بھلے خانوم خانوم بھلے کا نقطہ جیم بنانا چاہ رہے ہیں کو جہاز. خجالت خیار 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 بھلے خیار کھیرا. جسے گجراتی کیا کہتے ہیں؟ کاکڑی. خیار خیار یعنی کھیرا. کھیرا نہیں کھایا سلاد میں کبھی؟ خیار. اب دیکھیے خیار یعنی کھیرا. سمجھے خیار کا مطلب؟ بھلے خیار یعنی کھیرا، سلاد میں کھایا جاتا ہے. خیار بعد از خیار خیابان. خیابان آ چکا ہے. خیابان خیابان ہائی روڈ روڈ. خیابان بولیے مت. خیابان خیابان سڑک سڑک روڈ سڑک روڈ. مثلا خیابان یعنی روڈ. مثلا بھلے آپ کا ایڈریس پوچھے. آدرس چیز خانہ ایمان در خیابان مہاتما گاندھی است. مہاتما گاندھی روڈ پر ہے. خیابان روڈ روڈ. خیابان عبد الکلام. خیابان آغای عبد الکلام. عبد الکلام روڈ پر. خیابان راجو حسین. خرما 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 یعنی ڈیٹ. ڈیٹ یعنی کھجور. انگلش ڈیٹ کھجور. کھجور لکھا ہے. کھجور لکھا ہے. کھجور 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 کھجور. خروس خروس تو لکھوا چکا ہوں نا میں. بولے خروس نہیں خروس. خروس اس کی مؤنث بھی لکھوا دیجیے. لکھوا چکا ہوں یار خروس. جی آپ لکھوا چکے ہیں. خروس یعنی مرغا. مرغ یعنی مرغی. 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 خروس یعنی مرغا. مرغ یعنی مرغی. خون اور خوک. خون اور خوک. خون خون یعنی خون. خون یعنی خون. بلڈ. خون یعنی خون. بلڈ. بھلے بی ایل ڈبل او ڈی بلڈ. بھلے اس کے بعد ہے خوک.
خوک بله دیگه خوک یعنی بله دیگه پی آئی جی پی آئی جی PIG سر خوک یعنی پی آئی جی کوئی سمجھ نہیں پائے نا پی آئی جی پی آئی جی پگ تمہارے اوپر شک ہے یہ سب سمجھتے ہیں باقی کا کل دہرائیں گے انشاءاللہ. فی الحال اتنا. نگاہ کنید بھلے این خرس آیا این خرس خر کجاست؟ خر در جنگل است. این چیست؟ این تخت است. تخت کجاست؟ تخت در اتاق است. این تخت مال کیست؟ تخت مال هر کسی است. بله هر مال من است. تخت برای چیست؟ تخت برای خواب است، لیٹنے کے لیے. نخ این نخ است. نخ برای چیست؟ نخ برای دوختن است. دوختن یعنی سینہ. دوختن یعنی سینہ. دوخ لکھ لیجئے. دوخ تن یعنی سینہ. سینہ مطلب چیسٹ نہیں، وہی بلے. دوختن شاخ آہو شاخ دارد. آہو یعنی ہرن. آہو یعنی آہو شاخ دارد. آیا آہو شاخ دارد؟ آیا آہو آش دارد؟ آہو شاخ دارد. بھلے گوازن خرگوش. این خرگوش است. خرگوش در خانه است. خرگوش مال احمد است. خربوزه. این خربوزه است. خربوزه مال فاطمه است. خربوزه برای خوردن است. این خانه است. این خانه بزرگ است. این خانه مال رضا است. این خانوم است. این خانوم حسین است. یہ حسین کی بیوی ہیں. خیرس بله این خیرس است. آیا این خیرس است؟ خیرس کجاست؟ در آب است. خیرس در آب است. خجالت. دیکھو گھر کا برتن پھوڑ کے کتنا شریف بن کے کھڑا ہے یہ. بھلے خجالت. اسے خجالت نہیں مکر کہنا چاہیے تھا. مکار پھوڑ پھاڑ کے کھڑا ہے یہاں. خجالت. این پسار خجالت می کشد. خجالت کشیدن مصدر ہے. خجالت کشیدن یعنی شرمانا. خجالت کشیدن. این پسر خجالت می کشد. این چیز این خیار است. آیا این خیار است؟ خیار برای چیز؟ خیابان. این خیابان این خیابان امام خمینی است. امام خمینی روڈ ہے. بھلے خورما. این خورما است. این خروس است. بھلے این خوک است. این خون است. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین.